بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم وقال شمس العارفين شيخنا شيخ العالم شيخ نور الدين نوراني رحمة الله عليه حضرتي صديقا تصدر دانس یس اول حد صاحبن پان سویتی عمر خطاب تس پہل وانس یمی جنگ کر شیطان سویتی حضرت عثمان ابن عفان یمی کت کری فرقان سویتی حضرت شاہ شیر یزدان ایم چوٹ کھئی مہمان سویتی رسول خدای شای سلطان یس امت پننی ہے پان سویتی نندرشی عرض کر شای حمدان جنت اسمز حیزم پان سویتی وقال الله تعالى في شان حبيبه الكريم آمرا ومخبرا في القرآن المجيد إن الله وملائكته يصلون على النبي يا
الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما عقیدہ تو احترام سان باوا جب بلند کماؤ سری ثواب اللهم محمد وعلى آل سيدنا محمد وصحاب سيدنا وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد وصحاب سيدنا محمد وبارك وسلم صلاة وسلام سلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلاة وسلام عليك يا خليل الله وعلى آلك وصحابك يا شفيعنا يوم الجزاء آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وعلى آله وصحبه أجمعين اللهم نور قلوبنا بالقرآن اللهم زين أخلاقنا بالقرآن ونجينا من النار بالقرآن وادخلنا في الجنة بالقرآن اللهم ارحمنا بالقرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى والرحمة اللهم ذكرنا منهما نسينا وعلمنا منهما جهلنا وارزقنا تلاوته وانا ليل عن النهار يا عزيز يا غفار آمين وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين نهايتي واجب الاحترام امام خطیب منتظمین اراکین عہدیداران خانقاہ فیضانہ حضرت شمس العارفین شیخنا شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ درگام بڑگام بزرگان دین و ملت نوجوانان ملت اسلامیہ دور و نزدیک پڑیت سالانہ شب عرسس اندر تشریف انن والو عقیدت مند تو خوش نصیب مسلمانوں عزیز بچو پردنشین خواتین و حضرات معزز حاضرین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ فجزاکم اللہ احسن الجزاء فی الدنیا والآخرہ تمام تعریف حمد ثنا اللہ تعالی سند ذات الوہیت است ذات لا شریکیت اسکن یم وحدہ لا شریکن اسارنی مسلمانن
یت خان کا یہ فیض پنہس اندر یہ کوٹ جمع گسنک توفیق عنایت فرمو حمد و سنا پت بنن تہند تو میان طرف ادبن احترام بے شمار درود و سلامن ہنز ڈل برذات اقدس احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ والہ وسلم ہند ذات مبارکس پہ یہ بزرگو نوجوان یت کے روزن والو دور و نزدیک پر ین والو مرد و زنو یت شب عرسس منعقد کرنس اندر قلم قدم درم سخن مدد کور اللہ تعالیٰ کرن یہ تہند لول بارن مدد کرن تعاون کرن پنہ بارگاہ مز قبول بعد قبولیت کرن ایسے شب کس رحمتس برکتس تو مغفرتس امیدوار تو سارنی اہل عقیدت مندن شی معلوم کہ یت شبس خاص نسبت برذات اقدس حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ سندس ذات مبارکس سویت امی مناسبت کرب مضمون آغاز اکہ منقبت سویت یہ منقبت خراج و عقیدت پیش کرمت وادی کشمیر کے ایک مشہور نعت خان فقیر نثار احمد دلدار صوبن یہ میں توقع پروس تو ترو پنن سین ہٹن چانٹن گانڈ یل سوزو پن طرف نظران عقیدت در خدمت حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ سائلو شب روز زیادت تالس وان نند لالس پننی حال سائلو شب روز زیادت تالس وان نند لالس پننی لال و گمد دج کس کال ون نند لال پنی لال و گمد دج کس کال ون نند لال پننی ون نند لال پننی حال ون نند لال بیک زبان
san parav sari van nand lal spane hal van nand lal spane thekit gari chok dra mot ayal amot ded tal banan vat thekit gari chok dra mot ayal amot ded tal banan vat dramot lat dit gam kis bal wal nand lal spanni dramot lat dit gam kis bal wal nand lal spanni wal nand lal spanni Allah wal nand lal spanni sailo shabaroz ziyadit ta wal nand lal spanni wal nand lal spanni Allah wal nand lal spanni ras pat vas trav tan chui nal havos gadi lad pan nui pan ras pat vas trav tan chui nal havos gadi lad pan nui pan chai mi hayatuk maz mas pyales wal nand lales chai vi hayatuk mas maz pyales wal nand lales panni sailo shabaroz ziyadit ta wal nand lal wal nand lal spanni Allah wal nand lal kath kar lat dit ke lasat ka gat kar sham as lag parwan kath kar lat dit ke lasat ka gat kar sham as lag parwan jaan tai paan vand ath khato khaan
Al nond lal spane ni jan tai pan vand at khato kha Al nond lal sai lo shaboro Zeodeta, Walnondela, Lespaneni, Walnondela, Lespaneni, Allah, Walnondela, Lespaneni. Sangram gan yas ba ik balas gai viditi bayavur bahavai pin Sangram gan yas tas ba ik balas gai viditi Aye vur bahavai bezar sab jo panis ayales vanand lales panini bezar sab jo panis ayales vanand Sai lo shaboro zeodeta walnondela lespaneni walnondela lespaneni al walnondela Eye vasila nishila yazales Taiti yaiti diladar asin ka Eye vasila nishila yaza taite yati dil dar asin ka yate ashtar tarun moye valas valnond lalas Yeti ashtar tarun moye va Walnond lales paneni Sai lo shaboro zeodet tales Lale va gamat dadik tisaka Walnond lales paneni Tuhti vany walnond lales paneni Hal walnond lales pane tohti aivo dur dur pad walnond lales pane ni hal allah walnond lales pane wa sallallahu taala
ala khairi khalqihi Muhammadin wa ala alihi wa sahbihi wa azwajihi wa zuriyati wa ahla baytihi kulluhum ajmain. Amin ya rabbal alamin bi jahin nabiyil aminil kareem sallallahu ta'ala alayka wa sallam. Toi sarnai buzargan naujawanan lockdown badan mardo zanan fi malum ash aaye dur nazdik pet yat shabas andar ame mujub ki ish karau samat pannan yiman aslafan hun sirat ihind kirdar ihind ikhlaq ihind adat ihind atwar ach quran hadith asman سٹھا بڑ فضیلت آمز بیان کرنا نیک لکن ہنج وائت پیٹ پاکن نیکن ہنج دامن استحاف کرن نیکن ہنج صحبت اسمز بیہن نیک لکن ہنج خدمت کرن یا تمن بزرگان دینن ہنج سیرت اس پیٹ پاکون عمل کرن ایش پز پٹ ایکس انسان سند خاطر دون جہانن مز سر کروئی ہوند بایست زری اش لوک پز پٹ یمن بزرگان دینن ہندس سیرتس پٹ کرو عمل یہ بن سانہ خاطر دنیا اس اندر تے رزرک بایس تو یہ بن ایکس انسان سند خاطر آخرت اس منز تے سر کروئی ہند بایس تہند بہن گر تراون دہن پریشانی الوداع کرن دہن حاجات دروازہ بند کر یا ساروی کھوت آرام تراون شن زائے اخ لمحہ چونس تو مینس نام اعمال کس بہی خاتس مز درج گھان یہ لگ تمہ دہ امس انسان ضرورت یم دہ نمس ظاہری طور کہین چیز مد نظر علماء کرامو چھ لیوکھمت ییلہ انسان دعا چھ کران ات دعا چھ قبولیتک اکھ معنی یتہ اللہ تعالیٰ چھ ام سنز یہ منگ منگ تھاوان پنس دربارس مز موجود دنیا مز چھس نہ دیوان ظاہری چھ دپان ہے تھوکس منگان منگ مگر زن چھن مینس منگنس نہ نہ یہ غلط اجابت چھ بند تم سی پود تم سی تم رزک سوزن سی تم کل پہ کھورس تان وسط خانو سرنک
اتھ اخ معنی یہ منگ منگ چون تھاو بہ پانس نش موجود یل پگہ ژ یور یک پتہ اگر کنشائے کمی پیشی گئی مین تولس منز تمہ وز تراو یہ ترکر پوترس منز یلنی چون ہا خدای کرن میان خدای کرن یلنی یہ رات تو چون مسجد مز گنٹ واد بیہن کت گئی زائے گو اش ونکنس ساری اکس ولی کامل سندس محبت من یکوٹ گمت جمع محترم المقام جناب محمد یعقوب صبن کور استدا بوزہو سیرت حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی ون رود شکدر تہ کمی پہ سخدار پہ یت قومس دادس یسان دوا کر نت یہ پکہ پہ شینا فارملٹیا بوزن والو تہ بنو کنن سوکھا کھیل گئی ختم لیکن یمو پز پہ اعتقاد علم آس بار تلم تم کراش کوٹس کھسن پسند مگر پن غرت دن تم پت تم بوزا کھا یا تک بوزا کھا یا نہ بوزا کھا بوزن ول بوزان بہ اگر یہ سیرت پر نصب رو سن وقت بشری معاملہ نندر تک مگر تہ قرآن مجید اخ آیے کریم تھون برو ان اللہ مع الصابرین خدا یتھے تہ باش اچھن گئی غلبگی اندر کن گس تہ دلس مز گنٹی وزن ان اللہ تو تیل وات بکوات بوجھو سا ابتدا تہ تلو تم کتاب اتس یمن کتابن اندر ہت بود وری بروٹ بہل پائے کیو سیرت نگارو بزرگان دینن ہن سیرت درج کر سیرت نگار لیکھان دپان کشتواڑس مز ز خاندان دون خاندان الگ الگ ناو اکس خاندان اس ناو سورج بنسی بیس خاندان اس ناو چندر بنسی یم دونوے خاندان اصلی برہمو سنگ اولاد برہمو یوان ہندو مذہبس اندر اخ اوتار مان توے موجوب سر زمین کشتواڑس اندر یمن دون خاندان معزز متبرک مانان یمن اس تیت ریسپیکٹ کرنا ادب کرنا احترام کرنا یم اکس اوتار سندو
اولادو منز بی اش بادشاہ زاد اخ وقتا بنیو پترا ایمن دون خاندانن گئی پانوئن لڑائی گو تو تو میں میں ات پڑ یہ تی گسان بھائی بار نن دون ہمسائن دون محلن دون گڑ گوس نہ گسن کی تو منگیل شیطان گلبگی شو کران تو تیل چھ یم چیز نظر مز یوان وہ سیمن دون خاندان لڑائی مگر کائتی کشتواڑس خاص کر تھائے نوجوان طبقہ مے کن توجہ یل یمن لڑائی وس یمن مز اوس اخ صاحب امس اوس ناو راجا اوگرا تیز یا راجا اوگرا شیر یا راجا اوگرا دیو اچھو آمد تیز تی اچھو آمد شیر تی اچھو آمد دیو تی یہ وہ پان بیتلن لکٹ بوئی امس اہندس لکٹس بوئس ناو آوت دیو یا راجا آوت تیز یہ تلن سوچت کر یمو کشتواڑ پیٹ ہجرت کیا کر ہجرت آئی یم یور مکام کروس اتھے اوش ٹھیک آئی یم کشتواڑ پیٹ یور بلکہ کشمیر شباش کوت آئے ملکہ کشمیر امہ سات راجا رام دیو سند راج چلا یہ باہ شیتھ پانچونزہ عیسوی امس یل اطلاع لوگ کی کشتواڑ پیٹ چی برہمو سندیو اولادو مز ز اولاد ملک کشیر آمت یمو کر ہجرت یم آئی یور یمو کر ہجرت یم آئی یور ایم کور یمن سٹھا ریسپیکٹ ادب احترام یمن دیتن تمہ وقت روپ ونک علاقہ بطور جاگیر کیا روپ ونک علاقہ دیتنک جاگیر یم چونکہ زبار اخ اس راجا اوگرا تیز شیر یا دیو ایم کر کام ایم بنو روپ ون مکان رچانہ تم وقت رہن سہن اس امس لکٹ بوئے اس سوت راجا آوت تیز امس آو روپ ون روزنس لکھ ام لکٹ بوئے کر کام یمن اوس پنن اخ رشتہ دار امس اوس ناو دعوت شیر یہ اوس روزان آڈون یہ لکٹ بوئے گو ام سی نش شباش لکٹ بوئے گو ایم سی حق بوئے یت روزان چونکہ نہ زان نہ پہچان نہ انگ نہ اشنا نہ کان چیز البتہ یت تل سر
راجا خمینی وانو یہ اوس اصلی امی بادشاہ خاندانک اخ فرد بشر یہ اوس کشتواڑ کوئی مگر آمت اوس کشیر یہ تہ بنو راجا شباش یہ تہ بنو تل سرک راجا امہ پتہ یہ اوگرا تیز چونکہ امس ما اوسے ون یہ پنو مز یہ گو تل سر ام کور امس راجا خمینی وانو سی ملاقات یت پٹ گئی من پان ون زان پہچان یدوائی پگاس جوم ترک روزان چک درائی گام اگر کریم شیاروک تایتی کان آئیسی نالمائی ترائیٹین تراو کریم شیار ایتی اگر بڑگامیو کان آئیسی دپیسی چشک میں ہمسائی دور رس من شفت پہچان گسان کی پانون کیا شباش دور رس من پہچان گسان ون گو یمن پان ون صلاح تو خوش اور یوان یم چھ اک اک سن گسان تل سرک راجاہن راجا خمینی وانو ام ون امس اوگرا تیزس یس ام وز روپ ون روزان دس مانک نا میون بہ نمت فوجس من بھرتی کرت روزگار بنی بادشاہ زادہ عقل دماغ بروہ پک خیر خم سن ون تو یمس آو تبر دان ام دو بحث چس کرنے خطر تیار بنو یہ اوگرا تیز ون فوجک اک سپہ سالار دماغ اوسس بادشاہ زاد اوس شیر کا بچہ شیر ہوتا ہے امس کڑ یہ مغزن ہپر دم بوس امس آوت دیو آوت تیز یا آوت شیر یہ گوت آڈون امس رشتہ دار یہ سلوگ تتوجس یمو کمو بے بارنو دو مز ناو یہ بنے دونوں سپہ سالار کیا بنے تمہ وز سپہ سالارن یوان لقب دن سنز سین نون تو زیت سنز مکلو تیز شیر دیو ون ون ہمس آوت سنز یمس ونان اوگرا سنز سنز اس تمہ سات ون کمانڈر سپہ سالار اس روزگار ون پکن ملازم بنے سپہ سالار بنے ناو کمو اخ دہ بنو یہ تل سرک راج اس راجا خمینی وانو امس اس دوست اخ امس دوستس اہندس اس ناو راجا مان رے یوس کیا چھ ونان ہانجن ہانجنی چھ ات ونان گامس یوس اتی روزان یہ گو امس دوستس اک دہ سمکھن ملاقات کر تہ لگو یہ بڈگام کن زیادہ ضرورت یور کوئی داستان یہ گو ہانجن دوستس ست ملاقات کرنی یپر اس بوڑو تم سات بیاک راج امس اس ونان راجا میکندر راز ام کور خوز غیر حضیری مز ہمس حملہ
تل سرس کورک حمل ایت مود اوگارا سان اس سپا سالاروس یہ گو اتمز مار یلی اور ہنجن پیٹ آو راجا خمینی وانو امس لج پتا مینس یت علاقہ سو کورمت حمل اتمز چھ فوجک اعلی ترین کمانڈر سب دیومت ہلاک ام ہوت ام سی راجا مان رے ہنجنس مدد ام سن تخت تاراج امس بوڑ وکس میکن در رازس کرت ختم کورک یہ گام اتھ پھر یمو میزتا امپت یلی اوگارا سانز یم دنیا دراو ات بنیو مل سن جائی ام سند نیچو تیمی سوس ناو در پتا سانز یہ بنیو فوجک کمانڈر سپا سالار پت گو وقتا یہ در پتا سانس ملازمت پت یہ درو یم دنیا ام سند نیچو اس امس پت تمس ون زنگا سانس یس ام سند یہ نیچو زنگا سانس یہ بنو پت پنس مل سن جائی جانشین وراثت پکان کتو سا فکر تران یہ وراثت پکان یہ اس بڑ مغزو یہ کاڑو سس دماغ یپر اس یہ غیر مسلم آسن باوجود تہ بڑ ایماندار مان کیا ایماندار مان مے تہ ون علمدار کت آو یہ گھس آس پتہ یہ کس بوجھ و یہ کس بوجھ یہ دل 20 لگہ تی یوت نار لگ گوا دی ہم نے جو اسلاف سے میراث پائی تھی سوریا سے آسمان نے ہمیں زمین پر دے سمجھ پائی اچھون ار پھود بہ یم قومن پنن اسلافن ہز تاریخ مشرو تک قومس کور ہمیشہ خدائن تعلق پیٹ زہی گژھ مشرا بنو ون جانشین کس زنگا سنگا یلی جانشین بنو ام سن دماغ خوش خلقی ایمانداری اخلاق کردار وچت کور یہ حکومتن تم سات مجبور حکومتس مز اچن خاطر دتک امس عہد وات من درو یہ ون کم مز فوج مز نبر ثاو یہ کت من حکومتس مز ام پت بیاخ اخ واقع سپدان یہ سات ہت سدا ہجری یہ کشیر پیٹ گسان اخ حمل مگر یتو کرن وول چھن کی یہ آو ترک پیٹ شخص کت پیٹ امس ناو زل قدر خان یا زل جو خان ام کور شین رتن یتی کشیر تعلق پیٹ ساس بد لوک مود تو یت راہ کے ڈے ختم گئی کشیر ات مز گو مار زنگا سنگ کیا ات مز گو مار زنگا سنگ امس چھ پن نیچو زنگا سنزس یل یہ پان مار گو ہلاک گو گر گوس گارت امس چھ نیچو ہنر سنز
کیا ہے؟ خنر ساز. أمۍ دوٚپ ہے ہۄتھ ژھٕن بلاے یتھ ژھٕن چونچا بچاو پان. یہِ آو ژلان ژلان گۄڈٕ سُتھ زٲنِوا اَیرپوٹس نزدیٖک بچووُن بِچٲرۍ خبر کَتٮ۪ن کَتھ ناڈس منٛز دِژٕن ژھیٚپ پَنٕنۍ بچہٕ وچہٕ عیال ہیٚتھ تہٕ یوٚتام ہُہ کٔہر دوٗر پہم گوٚو کھوٚت یہِ واپس. لٲج أمۍ بِچارن وۄنۍ گۄڈٕ سۄ تہِ کَرٕنۍ زٔمیٖندٲری چھُ یہِ وۄنۍ اَتہِ لَسان بَسان کران بِچور محنت مشقت کھٮ۪وان چٮ۪وان. أمِس خۄنر سنزس چھِ پانس زٕ اولاد. أکِس چھُ ناو سلط سنز بیٚیِس چھُ ناو سلو سنز. سلو سنز درٛاو عیاش أمۍ وُڑو پنٕنۍ. سلط سنز درٛاو مقزوٗل انسان کیازِ أمِس اوس نہٕ تقدیٖر بدلن وول. أمۍ روٚٹ بٲیِس گۄڈٕ سۄ تہِ حِصہٕ دوٚپنس ہے ژٕ پَنٕنہِ ہٕنۍ چرٕس چتہٕ شراب چتہٕ یا کٲنٛسہِ دِتہٕ مےٚ ترٛاو یلہٕ. أمۍ تُج یہِ پَنٕنۍ پوٗنجی وونجی تہٕ یہِ دوریو اننت ناگ. یہِ چھُ یِوان کویمو کِس سرزٔمیٖنَس سۭتۍ کۄلگامہِ کِس سرزٔمیٖنَس سۭتۍ. کویمو پرون نیشنل ہاے وے اوس یِہوے. أمۍ ہیوٚت اَتی زٔمیٖن پُلاٹا ٹیٖنہٕ شڈا بَنووُن کوٹھ ہنا بَنٲوٕن تہٕ لوگُن بِچارن وۄنۍ نَیہِ سرٕ آغاز. ییٚلہِ أمۍ نَیہِ سر لوگ آغاز کَرُن یہِ چھُ تھٔجوان تہِ وَوان تِلہٕ گۄگُل تہِ لونان کھٔسیٖل تہِ لونان دانہِ تہِ چھۄمبان مَکٲے تہِ بَناوان سٲری چیٖز. مگر أمِس نہ حظ دِلُک قرار. کیاہ ؤنِو ؤنِو کٔرِو کَتھ. أمِس نہ یہِ چھُ پریشانہِ حال. أمِس چھُ دِل رومُت اَتھُن قرارٕے. زٔمیٖن تہٕ بَنیو مکان تہٕ بَنیو زِراعت تہٕ بَنیو مگر أمِس چھُنہٕ دِلُک قرار. چھُ پریشان حال. ژےٚ چھُے نہٕ دِلُک قرار رومُت وٕچھ کوٚت چھُکھ آمُت ژھانڈمُت. أمِس چھُ روومُت دِلُک قرار. أمِس سَمکھیو اَسہِ شخصا اکھ دوٚپنَس ہے بہٕ وَنَے ژےٚ کَتھ اکھ مانکھا. أمِس ہسا یارٕ وَن ماننَس منٛز کیاہ چھُ مےٚ ہرٕ. دوٚپنَس یش بیارِ چھُ حضرت یاسمن ریٖشی رحمت اللہ علیہ. سُہ گژھ تٔمۍ سٕے نِش مُمکِن چھُ سُہ ما دی ژےٚ دِلُک قرار. کیاہ دی مہ چھُ نہ ہُہ غٲر مُسلِم ہُہ چھُ مُسلمان ہُہ چھُ ہِندوٗ مذہبس سۭتۍ یہِ چھُ مُسلِم مذہبس سۭتۍ ہُہ چھُ اَکہِ مذہبو یہِ چھُ بیٚیہِ کہِ مذہبو. خیر أمۍ دوٚپ مےٚ کیاہ عرض چھُ اَتھ منٛز. یہِ ووٚتھ تہٕ گوٚو. ییٚلہِ اوٚت ووت أمۍ ییٚلہِ پَنُن یہِ دود بیان کوٚر حضرت یاسمن ریٖشی رحمت اللہ علیہ یِمو ترٛوو أمِس پانَس نزدیٖک جاے. یہِ نہٕ ہے یہِ چھُ غٲر مُسلِم تہٕ ہے ہُکُن روز یور نہٕ نزدیٖک چھِنہٕ کھسان. بٔڑِس پیٖرَس چھِنہٕ یِوان نزدیٖک. صوفی آیہِ کِرام چھِنہٕ اَتھ وٕچھان. صوفی چھُ آسان آفتاب. یہِ چھُ پرٛٮ۪تھ کُنہِ جایہِ پیٚوان. پَتہٕ بۄنہٕ کَمہِ طبیعتُک آسہِ نَفر سُہ چھُ تِژھ گرمِیا فٲیدٕ حٲصِل. صوٗفۍ چھُ وَوان. أمِس نِش چھُنہٕ آسان ہیوٚن مُسلمان سِکھ بَٹہٕ اَتہِ چھِ نظر کُنہِ. أمۍ ترٛوو أمِس جاے خٲطِر دٲریا کٔرنَس مہمان نَوٲزیا کٔرنَس اَدبا کوٚرنَس ریسپیکٹ کوٚرنَس. أمۍ ییٚلہِ اَتہِ حال وُچھ أمِس باسیٚو یِہوے قرار ہیوٗ اَتہِ. دوٚپُن ہے مانَکھ نہ میون مےٚ پَرناوَکھ کٔلمہٕ.
کیا ہم تو ساتھ گناہ کیا گو پار تو بورم بورم کلمہ بنیو یہ بنیو یہ ام سی تھوب نا حضرت سالار دین سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس نے اس بنیو عالم دار اس کو سمو وین سے میں نے کنٹرول کھڑا ہے بوز مچ ہوا اللہ مکلے نہ کاتے بے کھیل کھاتے یا تو شک داری میں کا رودی نہ کوم سو کی طرح تا یوس مینے یم جوان اس کر ایکٹیویٹ ایم سنز یہ ڈاون گمس بیٹری یوس چارج کر ولایت کی چارجر سے لو کھیل گئے ختم بوچھس نہ رب یہ سب اتنا دبک یا درے گام نہ او کماونی میں چھن ممبر استا اچت گسن میون نار دن کا میں شتور شرارت کلا پٹ خورستامت کھزن یت کو یاد شوز نہ کما میں پتو یہ زو منتا چا پتو زو منتا چا شتا ہنن دشت قدرت قدرت بو شوز منا یہ بوتن شیت ور بزر کھود بوت بس وان چھتا عالم دار سنجس مہل سن داستان بوز بک سوچ در بنیو یت قومت قومت تمن شہجار بونن ہند پٹ یس بون لک ہت سوز بون کن شول دیوان دیوان کیا بنیو سالار دین کیا پار علمدار سن کلام وش کیا ون نہیں دوپن سنزی چھم مول تائی سنزی چھم موجی کوشش چھو فکر تارا یوٹ پونٹ سنزی چھم مول تائی سنزی چھم موجی کال تھاو کول میون چھوئی سنزی ہو جد میون بگن وون اوگرا سنز اوسو پوت پت رودس دور پتا سنز یہ ونا میں اے کات کریو سا یہ ونا میں پت کیا ونن دون دور پتا سنزس سمے یل ووتو پت پت رود زنگا سنز زنگا سنز یل رن اندر مودو پت تس رود ہنر سنز ہنر سنزس سات کم وپ شو اخ سات رود گرزا سنز گرزا سنزس سلر سلو سلرن بوچھس نندا سانز یہ چھو علم دار کشمیر رحمت اللہ علیہ برابر کشتواڑ کی سر زمین پیٹھ برابر سالار دین اسلام قبول کرنس تا شجرہ نصب بیان کر کات ممبر اس پر بوز چہ ونک تا یہ شجرہ مبارک کیا ونو اس یمن نو نہال یمن لکٹن لکٹن ار پھلن گلابن اس چھ یمن سے نائن سہی کرا اس چھ یمن روحانی غذا دیوان یہ چھو علم دار کشمیر رحمت اللہ علیہ سنجس آپ سب سنگے اسلام قبول کرنے کا اصلی داتا کہاں کی میں نے ابتدا کہاں جانا نہیں معلوم سفر جو طے کیا میں نے باقی سفر نہیں معلوم ہاں ہاں ایت چوائیں بنان حضرت یاسمن ریشی رحمت اللہ علیہ سنجس دربار اسمن علم دائر کشمیر سن باب سب مسلم اتا چو ویلائی تو کوئی پائی وند گوڑائی اتھ گوڑے ولایت مداخلت چھسنا بکر اخذ کتھ اتنا رس کتہ پیٹھ آو یہ داستان تو کوتن ووت بنیو یہوئی حضرت سالار بڑ بڑ بنیو حضرت سالار دین رحمت اللہ علیہ